Voilà, هاو الكبش تاعنا ان شاء الله، عيادة صافية نقية كيما راكم تشوفوا، les rognons blancs، les rognons rouges. نبداو ان شاء الله، بسم الله، نحو كامل les rognons. Voilà voilà، ندوهم نحطوهم في بلاصتها. Voilà، نحو كامل les rognons rouges. لازم نحو كامل الشحمه هذه، هذو هما les rognons rouges. Voilà، donc عندنا الكبش هنا صافي، هاهم كيفاش نقسموه. هاو تاخذوه سوا سوا ان شاء الله، حطوه في الوسط سوا سوا. Voilà voilà، نروح لك بالشاقوره نفصلوا على زوج. Voilà، نحو كامل الشحمه باش يبان لنا التفصال تاعو. وهذا كامل مظهر تاع المشتري كي يشري الكبش ان شاء الله يقلب العيادة تاعو، يقلبها bien، تكون فيها شوية شحمه، mais ما تخرجش شحمه ال grave، الشحمه اللي تجيني في التفصال في الخدمة voilà voilà، هكذا راني نفصل في الكبش باش يجي سوا سوا العظم، يجي côté منا فيه العظم و côté اللي منا فيه العظم، parce que راح نربحوا زوج وجوه دوكا زوج. Voilà هنا يليق les côtelettes يكونوا مفصلين bien، باش كي تخدم les côtelettes تاعك يخرج العظم واللحم، ما تخرج جهة غير عظم ولا جهة غير اللحم. شد معايا عمر خويا. Voilà هكذا كان يوصل للرقبه ال côtelette التالية تقطع باش تخرج الرقبة تاع complet. Voilà voilà. نعطي النص هذا هنا. Voilà، ها هو النص تاعنا مفصل bien مجمول كيما راك تشوف. عندك ال côté الاخر ثاني كيف كيف مفصل، الرقبة تاعو هنايا complet ثاني. حنا دوكا نبريفيريو ال côté اللي فيها الرقبة باش نسيباريو الرقبة من النص تاع الخروف ال deuxième. Voilà voilà، هذا حطوه هنا بالكم مرة. Voilà هذه هي الرقبة نتاع الكبش تاعنا ان شاء الله. خاوتي هذه هي الرقبة، نبداو باش نقطعوها ونوريكم الطريقة تاع التقطاع تاعها كيفاش دايرة. ننظفها شوية من الشحومي تاعها، من الدمومات اللي يكونوا فيها. Voilà voilà، هنا جملنا الرقبة مقيه متحوفه. يعني ال plan عمر هذاك. Voilà هاي خاوتي الرقبة، ما تروح من ما عندك حتى حاجة، هاي باينة رقبة مجموله. هاي كيفاش هاي الرقبة، هاي الرقبة، هذه هي الرقبة تاعنا. Voilà هاي نكملوها. Voilà كي يكون تقطع شباب خاوتي même العظم وما يكونش. الرقبة هذه. واللي يحب، كل واحد كيفاش يحب يطيبها، شخشوخه، طعام. على بالي الرقبة خاوتي. voilà، ال côté التالي دائما تاع الرقبة يجي شوية قاسي في التقطاع، ردوا بالكم بزاف. voilà، هاي الرقبة تاعي كيفاش هي مقطعه خاوتي. voilà، نحيلتو هذا ال plat. عمر كي يقول لي جيبوا لي، جيبوا لي. نروحوا للنص خروف تاعنا، نكملوا نديطايو. هم عطيني هذاك خير، اجبدو، اجبد النص. voilà، دوكا خاوتي نوريكم طريقه نتاع الخروف، نص الخروف هذا كيفاش يديطايو. ما نروحوا لل gigot، ما نروحوا les côtelettes، ما نروحوا. الطريقة الاولى كامل نحو الكتف من les côtelettes، وهاي كيفاش ينحوا الكتف من les côtelettes. voilà، طريقه سهله. voilà، voilà، هاو الكتف تاعي، كتف مجمول، حطوه هنا، خليه خليه. نكملو، قلبت عمر. voilà، وكنروحو les côtelettes، نحو les côtelettes من ال filet. voilà، اقلب عمر، اقلب. voilà، voilà، هام les côtelettes تاعنا. voilà، بعد ما نحينا الرقبة واللي وريت لكم كيفاش قطعناها وراكم شفتوها كيفاش راهي مقطعه، نحينا الكتف اللي هو l'épaule راكم تشوفوا فيه، نحينا les côtelettes راكم تشوفوا فيهم. دوكا انا رايحين نحو ال filet. ال filet كما يقول لك بالدرجة تاعنا يعيطوا له المسلان، جهة الشرق جهة يعيطوا له المسلان، وكاين اللي يعيط له الحوته، كاين اللي يعيط له. حنا هنا في الحانوت نعيطوا له ال filet، les noisettes. voilà، طريقه سهله. عندك بين ال filet وال gigot juste تخزر باللي كاين séparation بالموس، تقطع بالشاقوره تقطع، وعندك traçage تالي كامل تكملو بالموس. هاو كيفاش. voilà، هذا هو ال filet تاعنا، هاو ال filet هذا. ومن بعد عندنا طريقه اللي نقطعوها ونوريكم كل واحد كيفاش يحب يقطعو. دوكا عندنا ال gigot، ال gigot راك تشوف فيه مجمول ماهوش مشحم. وشنو ماذا بيا خاوتي كيفاش يبدا يقطع فيه ما يزرب هاي الطريقة الاولى، ينظفوا كامل مشحومه اللي فيه. voilà، ينحي الزعكه نتاعو اللي هي ماشي. voilà، عندك بين الزعكه واسمو كيف كيف مفصل صغير تنحيها. voilà، هذا هو ال gigot تاعنا خاوتي. نبدا نطرف ان شاء الله ال gigot اللي راكم كامل تشوفوا فيه. طريقه سهلة. voilà voilà، عندنا المفصل حتى نقدر نقطع وين المفصل تاعو ان شاء الله. voilà، juste باش الانسان باش ما تخسرش اللحم تاعك، ما عندكش شاقوره صحيحه، ما عندكش واسمو صحيح. voilà voilà، نحيت لكم هذا. voilà، نقطعوا ال morceau الاول في ال gigot. voilà، هذا ال morceau راك تشوف فيه la selle، بالفرنسي نعيطوا له la selle. voilà، كيما هذا ال deuxième morceau راني طحت في المفصل ان شاء الله. voilà، وكيما راك تشوف خويا دوك هكذا ال gigot او مجمولو كامل. كيما انا ن préférer بزاف الخاوتي بالشاقور يطيح لهم des fois، يطيح لهم العظم، يطلق الفتات، هذا يطلق الفتات. انا ن préférer الخاوتي يقطعوا بالشاقور، ولا كيما يجي لعندي انايا كل عيد ناس تقطع عندي، ولا وليمات ولا جنازات، ولا نقطع لهم بالمنشار. المنشار يخليه يقطع لك العظم ما يديرلكش الفتات. اللي تشوف معايا كيفاش راح نقطع. voilà. هاو ال manchard كيفاش يقطع لك، يخلي لك وين ما كاش morceau تاع فتات. نزيدو deuxième morceau بال manchard. Voilà، voilà، هاو ال manchard فاش حنا نبريفيريوه، يخرج لك ال morceau شباب، يخرج لك العظم تاعك شباب، ما تخسر، ما يولي عندك الفتات في اللحم، ما يولي عندك problème مع الشاقوره، انت تضرب وهي تولي. Voilà، كملوا دائما بال manchard. Voilà، نروحوا لل morceau التالي تاع ال gigot. Voilà la souris، هذه هي la souris تاع ال gigot.